جی دوستو، میں تہاݙی خدمت وچ حاضر تھیاں ہک نویں جھیں رنگ نال۔ تاں اڄ اساں ہارمونیم دے اتے گیت وڄیسوں۔ او آہدن چن ٻہوں سوہݨا ہے، میں آہداں توں ٻہوں سوہݨا ہیں۔ دوستو، ساݙے نال رہسو۔ تاں دوستو، اے گیت ساݙے کول راڳ بھیروی اچ موجود ہے۔ ایندی کمپوزنگ راڳ بھیروی اچ ہے۔ تاں میں تہاکوں ݙسینداں کہ راڳ بھیروی دے کیڑھے کیڑھے سُر لڳدن۔ میں سکیل چوتھے سفید توں راڳ بھیروی دے سُر تہاکوں ݙکھال ݙینداں۔ اوں توں بعد گیت دی کمپوزنگ وڄیسوں۔ یعنی کہ چوتھے سفید توں راڳ بھیروی دا سرگم وڄایا ڳیا۔ ول ݙیکھسو کہ سا، رے، گا، ما، پا، دھا، نی، سا۔ سا، نی، دھا، پا، ما، گا، رے، سا۔ انہائیں بٹنیں کوں اساں چھڑیسوں تے سوہݨی جی لائے ٻدھسوں تے ساݙے کول راڳ بھیروی بݨ ویسی۔ لیکن ایندے وچ اساں ہک غیر سُر یعنی کہ بیڈار سُر وی لائیندے ہیں، کیونکہ کمپوزنگ دا حصہ ہے تاں گیت دی خوبصورتی اچ اضافہ تھی ویندے۔ او اساں لائیندے ہیں، ساݙے کول رے یعنی کہ رکھب دا سُر تیور اضافی طور تے لڳدے۔ ݙیکھ سڳدے ہو تساں، اے ساݙے کن رکھب دا جوڑا موجود ہے، یعنی کہ ایندا اساں تیور سُر ایں راڳ توں الڳ کر کے اضافی لیسوں تے ساݙے کن راڳ دی کمپوزنگ پوری تھیسی تے خوبصورتی وی ودھ ویسی۔ تاں اے گیت دی کمپوزنگ دا آغاز تھیندے پنجم توں، یعنی کہ پا توں ایندی کمپوزنگ دا آغاز تھیندے۔ تساں ݙیکھسو کہ پنجم توں اساں ایندا کمپوزنگ دا پہلا فقرہ کیویں چاوݨے۔ ݙیکھ گھدے تساں کہ میں پنجم توں آغاز کر کے کہیں بٹن کوں ڈبل کلک مارے، کہیں کوں سنگل مارے، کہیں کوں ادھا کلک مارے، کہیں کوں تھوڑا جیہاں ٹچ کیتے۔ جتھ جتھ جیویں جیویں حرف کمپوزنگ دے موجود ہن، انہیں کوں میں ڳول کے اوندی خوبصورتی بݨائی ہے۔ تساں ݙیکھسو کہ کیڑھے کیڑھے بٹن تے کیویں کلک کھڑن، تھوڑا غور کریسو کہ ݙیکھسو۔ او آہدن چن ٻہوں سوہݨا ہے، میں آکھاں توں ٻہوں سوہݨا ہیں۔ اے میں پہلا حصہ وڄا ݙتا۔ میں تاریاں نال ساری رات جھیڑے لا لا تھک پئی آں۔ جی دوستو، اساں گیت دا مکھڑا فائنل کر ݙتے۔ امید ہے کہ تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ تے ایندی اڳلی لائن دا آغاز اساں کریندے ہیں دھیوت توں، یعنی کہ دھا توں ایندی اڳلی لائن دی کمپوزنگ شروع تھیندی ہے۔ ݙیکھسو کہ مکھڑے توں ذرا زلفاں ہٹا، چن کوں اپݨا ہائے آپ ݙکھا۔ کہ اے فقرہ آکھ کے ول اوہا ریپیٹیشن ہے جیڑھی پہلے اساں کر چکے ہیں۔ یعنی کہ ذرا توں جھیل کنارے آ، توں میݙیاں پلکاں چ پلکاں پا، توں درشن ݙے قیامت ڈھا، میں کلیاں راہ راہ تھک پئی آں۔ جی دوستو، ایویں ہر فقرے کوں اساں ادا کر کے پورا گیت فائنل کر ݙیسوں۔ ساݙے کول سادے جیہے انداز اچ ایں گیت دی کمپوزنگ مکمل تھی چکی ہے۔ ساکوں کہیں بٹن تے کافی کافی دیر ٹھہراؤ کرݨا پوندے، کہیں بٹن تے کلک کر کے بھڄݨا پوندے، کتھائیں ہک حرف وڄاوݨا پوندے، کتھائیں ادھا حرف وڄاوݨا پوندے، کتھائیں لفظ وڄاوݨا پوندے، کتھائیں پوری لائن تے ادھی ادھی لائن وڄاوݨی پوندی ہے، کیونکہ کمپوزنگ دا جیویں قانون ساݙے کول موجود ہے، اوندے مطابق ایکوں پورا کرݨا ضروری ہے۔ اڄ دا گیت تھیا پورا، تے ول تہاݙی خدمت اچ حاضر تھیسوں ہک نویں جھلک۔